الثقافة فورة الشعب والسلطة سلطة الشعب والجيش مستكدار والجيش جويد المحر دوري. ننقل لكم الوقفة السلمية التي ينظمها اتحاد السودانيين بالنمسا. الناس هنا في النمسا ما عارفين الحاصل في السودان، ما عارفين لأن الناس ما عندهم موية، ما عندهم كهرباء، الناس بيموتوا، الناس يعني الحالة سيئة شديد، والناس هنا في النمسا يعني عايشين ساي وما عارفين الحاصل في البلد أصلا شنو، ما عارفين عن السودان ولا أي حاجة. فنحن هنا عشان نوري الناس ونكلمهم ونحكي لهم عن السودان الحاصل شنو، عشان هم بعدك برضو يتكلموا ويحكوا لأصحابهم ولا يعملوا بوست في الإنترنت، والناس يعني يعرفوا بس يعرفوا إنه الحاصل شنو. وبعدك كده يعني لو الناس كلها بتتكلم ممكن يعني مثلا الريم في أوستريا يعني يساعدوا ولا يعرفوا إنه أوكي civilization هنا they care about this. يعني الوقفة دي الهدف الأساسي منها إنها تلقي الضوء على ما يجري في السودان، وإنها تحاول بقدر الإمكان تتحصل على دعم دولي وتلقي الضوء هنا محليا في داخل مدينة فيينا في ما يجري من انتهاكات الحقوق الأساسية للبني آدمين الإنسان. واحد الشيء الثاني إنه نحن كمجتمع سوداني نعبر عن رفضنا القاطع لما يجري من قتال ومطالبتنا بإيقاف هذه الحرب فورا. حقيقة نحن جينا هنا للوقفة لأنه بندين الحرب اللي حاصل في السودان. حقيقة حرب لا ناقة لنا فيها ولا جمل. اللي حاصل زي ما كل العالم عارف إنه القوات المسلحة ضد الجنجويد، وإحنا يعني الشعب هو ضحية، يعني ما عنده لا ناقة ولا جمل في هذه الحرب المستعرة، يعني قضت على الأخضر واليابس. السودان لسه بيحبوا في درب التنمية وفي الديمقراطية، فإذا به الآن كسيح. فحقيقة اللي بيحصل ده لا بيرضي بشر ولا بيرضي عدو. نتمنى إنه العالم كله العالم يلتفت للسودان، لأنه ما يحدث الآن هو ظلم وجور. نتمنى من كل الحكومات ومن كل الدول أن تقف مع السودان ليقف هذه الحرب المستعيرة. Ja, wir möchten, wir stehen in erster Linie für Frieden und demokratische Werte dort ein. Die Konfliktparteien sollen die Waffen niederlegen und zumindest an den Verhandlungstisch wie zivilisierte Menschen geraten, um das Leben der Zivilisten in erster Linie dort auch zu schützen. Es sterben unschuldige Menschen, der Alltag ist absolut lebensunwürdig. Menschen kommen weder zu lebensnotwendigen Versorgungsmitteln, Medikamente gibt es keine, Strom gibt es keinen, die Wasserversorgung ist sehr knapp. Und ja, darum geht es in erster Linie, dass die bewaffneten Truppen die Waffen niederlegen und das Leben der Bevölkerung auf jeden Fall geschützt ist. أنا قاعدة للناس قاعد يموتوا في السودان. بلدنا نحنا الحتة نحنا جايين مننا بلدنا الحلوة قاعد تتكسر عشان ناس برهان وكده، ونحنا ما دلنا عين نقول وكده. نحنا دل نقعد هنا ونقول للناس هاي ده ما ممكن تزحم البلدنا دي. Ich bin heute hier gemeinsam mit anderen Kolleginnen und Kollegen, Brüdern und Schwestern, um zu zeigen, das Volk im Sudan ist nicht alleine. Die Generäle Al-Burhan und Hemedti, die führen Krieg um Macht und Geld, aber alle gemeinsam unterdrücken sie das Volk. Das sind zwei Räuber, die miteinander im Kampf stehen. Das Volk ist gegen beide. Es kann keinen Frieden geben, solange diese Generäle an der Macht sind. Das arbeitende Volk muss selber die Macht ergreifen. Erst dann gibt es eine Zukunft in Frieden und Freiheit. لازم إيقاف الحرب لدواعي إنسانية عشان الشعب السوداني يقدر يوصل له الغذاء والدواء والرعاية الصحية. Ich bin hier, weil es mir extrem wichtig ist, mit den mutigen Menschen im Sudan solidarisch zu sein und die Verantwortung der internationalen Gemeinschaft einzufordern. Es geht nicht an, dass man zur Flüchtlingsbekämpfung mit jeder Diktatur Geschäfte macht. Wir haben internationale Verantwortung. Wir müssen solidarisch sein mit der zivilen Bevölkerung im Sudan, nicht mit den Generälen, die Blut an den Händen haben.
Unsere Solidarität ist mit den wunderbaren Menschen, vor allem den Frauen und den Jungen, die so unglaublich mutig gekämpft haben in der Revolution. Macht weiter, gebt nicht auf. Wir werden weiterhin internationale Arbeit leisten, damit die Öffentlichkeit nicht wegsehen kann, wie eure Zukunft aussieht. Ihr habt das Recht auf Demokratie und auf Freiheit und auf Würde. Ihr seid großartig. المتصارعين اللي هم هذول الطرفين كانوا جزء من عرقلة المسار والتحول المدني الديمقراطي الذي نادى به الشعب من أبريل 2019 وحتى هذا اليوم. الوقفة دي ضد الحرب في السودان وعندها رسالة واضحة لأجل إيقاف الحرب ولأجل السلام في السودان. الحرب حرب برهان وحرب حميدتي وحرب الكيزان. الجنجويدي انحل والبرهان والعسكر للسكنات والكيزان نظام إرهابي. فالوقفة دي نحن بنقول لا للحرب، نعم للسلام. ده كل اللي نحن جايين نقوله، ما عايزين لا حنقيف مع جهة مع التغيير الثانية ولا نحن مع حميدتي ولا نحن مع برهان. نحن مع إنه السودان يتقدم، السودان الحالي فيه تقييف، الناس ترجع بيوتها، الناس اللي تهجرت والناس اللي تشردت والناس اللي ماتوا. أنا داري أقول لكم كلكم يا أخواننا ما تعانوا من السودان. السودان الحلو أنتم قاعد تكسروا يا برهان حميدتي، ما ممكن ما تكسروا. الثقة ثورة الشعب والسلطة سلطة الشعب.